اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اڄ دوستو عید دا ݙینہوار ہے تے عید ہک خوشی دا ݙینہوار ہوندے۔ تے میݙی طرفوں تمام مسلمانیں کوں دل دی اتھاہ گہرائیں دے نال عید مبارک ہووے، اور جنہیں جنہیں لوگیں اپݨی قربانی کیتی ہے، انہیں کوں قربانی دی وی مبارکباد ہووے۔ اللہ تعالیٰ انہیں دی قربانی وی قبول کروائے۔ اور جیڑھے پردیسی بھرا ہن، انہیں کوں خاص طور تے دل دی اتھاہ گہرائیں دے نال عید مبارک ہے، کیونکہ پردیسیں دی کل عید ہئی تے اساں معذرت خواہ وی ہیں کہ انہیں کوں کل عید مبارک نسے ݙے سڳے۔ جنہیں جنہیں دوستیں کوں، انہیں کوں اڄ اساں عید مبارک ݙیندے ہیں۔ پہلی ملاقات ہے، میں خواب ݙٹھے، میں پتر تے اسماعیل علیہ السلام، یا ابت افعل، ابو جی، جلدی کرو۔ مال دولت جیڑھا تہاکوں حکم ملے، قربانی۔ بہتر ڄاݨدے ہو جتنا جتنا کیویں کیویں ݙیوݨا پوے۔ پھر جڑی واسطے غریبیں کوں، مسکینیں کوں لازمی یاد رکھیسو۔ اللہ تعالیٰ تہاکوں جزائے خیر عطا فرماوے۔